Salam salam, j'espère que vous allez bien. اليوم جبت لكم une recette salée اللي سميتها المجدرة. C'est un plat très connu au Moyen-Orient, la Syrie, Jordanie, Liban. Alors, il s'agit de la cuisine levantine. C'est très très bon, c'est très facile à faire. درتها à ma façon, بدلت فيها شوية. Donc غادي نجيبو حبة زرودية ولا كوبي en julienne، ندبلوها بشوية زيت شوية ملح في مقلة، نقلوها نخلوها de côté. من بعد on va caraméliser un oignon. عاود de côté tout seul. Et après je mélange les deux. نخليهم على جهه. هنايا نطيب اللحم نتاعي. اللحم ديروا المورسو اللي كان عندكم. انا جافي اون بافيت قطعتها اون بتي مورسو، درتها دون اون كوكوت، شويه كركم، شويه فلفل كحل، ملح وشويه تاع السماق افيك ان اونيون كوبي اون لامين فين ترونش. ندير غير شويه تاع الماء ونبلع على اللحم تاعي، نخليه يطيب في خاطره. هنايا نمشي نوجد المجدره نتاعي. دونك عندي عبر تاع عدس دي لونتي بلون، ندير فيهم 2 كيسان تاع ما كبار، نخليه كي يوصل نص طياب نزيد له كاس تاع لو ري كومبلي ولا سومي كومبلي اللي كان عندكم. انا درت سومي كومبلي، نخليهم يطيبوا في خاطرهم. كي يوصلوا فريمون على فان تاع الطياب نزيد لهم لا فيرميسيل اللي كنت كي تي ديجا دوري دو كوتي على جهه. جو مي ان بو دو سيل، ان بو دو بوافر، فريمون غير شويه شويه باش يعطي شويه تاع الغو تاع لي زيبيس. نبلع عليه ونخليه يطيب في خاطره. هنايا اللحم تاعي كان وجد. اي ابري جو باس او دريساج. ندير المجدره نتاعي دون اون اسيت كيما راكم تشوفوا. ابري نزيد فوقها شويه هذيك لاصوص تاع اللحم باش تعطيها ان تري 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 بون غو لو ري واللونتين تاعكم كيما راكم تشوفوا هنا. من بعد نزيد فوقها اللحم. il était vraiment très très fondant. la bavette كي ديروها في لاكوكوط فريمون واحد 20 مينوت هكاك. elle était vraiment très fondante. et à la fin je décore بشويه un peu de couleur. زدت فيها دوك لي كاروت et les oignons caramélisés، شويه تاع معدنوس من فوق. ونقول لكم بصحه والراحه، ان شاء الله تكون عجبتكم لا recette. n'hésitez pas de liker, de vous abonner, de partager. ونقول لكم à très bientôt avec une nouvelle recette.